اولان ذهنه بو مریضلری فراموش ائله‌میر. موج دریای خروشان شرافت زینب، گوهر نادرهٔ گنج نجابت زینب، دختر شیر خدا، کوه صلابت زینب. حضرت فاطمه‌نین دامنی‌نین گوهری‌دیر. مثل عباس حسینین، علی‌نین خنجری‌دیر. 55 ایل دولانیب شمع وفانین باشینا، وورماییب آینهٔ نفس حقارت داشینا. جان به کف عاشیق اولوب الده اؤلن قارداشینا. اولماسایدی شهدا قانی بوتون باتمیشدی. نهر علقمده یاتان قانلی علم یاتمیشدی. حافظ نهضت شاه شهدا زینب اولوب، حامی خون شهیدان خدا زینب اولوب، بانی طنطنهٔ بزم عزا زینب اولوب. قارداشیندان سونرا چوخ ایشلری مردانه گؤروب، بو قارا پرچمی زینب قولو باغلی گؤتوروب. سیندیران کوفه امیرین علنی زینب ایدی. باشیوا دؤنوم، بو زینبلری مندن بویور. سیندیران کوفه امیرین علنی، سیندیران کوفه امیرین علنی، شام ظلمتکده‌نین بت شکنی، او کی ضدامه ووروب تو دهنی، گؤزل آدی یئری وار، عزت ایله یاد اولسون، شیعه‌نین باشینی اوجالدیب ائوی آباد اولسون. دختر نابغهٔ حیدر کرار بودور. بضعهٔ فاطمهٔ قدسیه رفتار بودور. خواهر شیردل سید ابرار بودور. بو سؤز عاشقلری وجده گتیرن مطلبدیر. زینبین اوخشاری دونیادا فقط زینبدیر. ایسته‌سم منطق شیواسینی تحریره چکم، گرک امداد ائله‌یه طبعیمه خاتون ارم. مجلس ابن زیادی چکه اشعاره قلم، بیلینه بلکه بو صدیقه ملقب کیمدیر؟ بیزی عاشق ائله‌ین آدینا زینب کیمدیر؟ مجلس کوفه دئمه، مجلس اغیار دئنن. مرکز مفسدهٔ مفسد و اشرار دئنن، مقتل شخصیت و مذبح افکار دئنن. چاپلوسی متداولدیر، تملق جاری، گرمدیر عاطفه قاتللرینین بازاری. اوجالیر قهقهه، افلاکه چالیرلار دف و نی. ال به ال مجلسی تئز-تئز دولانیر ساغر می. بیری پروانه‌ی می، بیری دیوانه‌ی ری. عاقبت گؤر هارایا فاطمه مطلب چکیلیب، قولو باغلی ائله بیر مجلسه زینب چکیلیب. به، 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 غریب قولاق آسیرسان. ناگهان دوردو یئریندن آیاغا ابن زیاد. باخدی، باخدی اسرا جمعینه، اولکان فساد. دئدی: «گؤردونوز، بیزی پیروز ائله‌دی رب العباد. ساغر عشقیمیزی لطف ایله سرشار ائله‌دی. حمدلله کی، سیزی ووردو یئره خوار ائله‌دی.» چوخ سفارش ائله‌دیک، رهبر اوزه بیعت ائله. اؤزووی دردسره سالما، حسین، وحشت ائله. بو آچیق سفره‌ده ده سن ده اوتور، شرکت ائله. ولی افسوس کی، رحم ائیله‌مه‌دی اؤز جانینا. دایانیب اؤز سؤزو اوستونده بویاندی قانینا. گؤر نه هذیانلار دانیشیر. قویدو حسرت سیزی بیهوده یئره ائولروزه، ایله‌شیب گلدی عزا باشدا غرام‌جروزه. آغلایین، آشدایر، آغلایین، آغلاماغیز یاخشیدیر سرلشکروزه. ائله دئییلر کی، علم صاحیبی اللرده اؤلوب، یوسف شهر مدینه علی‌اکبرده اؤلوب. آمان، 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 آمان. به، به، به. عرض ائله‌دیم، بو آه سسی بسیمدیر. ائله دئییلر کی، علم صاحیبی اللرده اؤلوب، یوسف شهر مدینه علی‌اکبرده اؤلوب. خانیما وئردی چکان، خانیما وئردی چکان ابن زیادین سخنی. برگ ریحان کیمی غیرتدن اسیبیدی بدنی. دوردو یئردن آیاغا کرب و بلا شیرزنی. ضعفیدن گؤردو اسیب، جسمی تزلزل ائله‌دی. قارداشی حضرت عباسا توسل ائله‌دی. به، به، به. قوربانام حاج قادر. قوربانام حاج قادر. خوب. یورغون، خسته، کوفته. حالا محرمدن سونرا بو شهر، او شهر، آمما هیئتیمین اعضاسی هامیدان منه بتر واجبدیر. اؤلسم ده بونو حالیندان اوخویاجاغام. جان حضرت زهرا، جان حضرت زهرا قشنگ. اول آرام ائله‌دی جمع اسیران خانیم. دئدی: «قورباندی چوخور یئرده یاتان شاها جانیم. قورخمایین، شیر خدا، حیدر ایله بیردی قانیم. وورماسام زاده‌ی مرجانی‌یه بیر تو دهنی، تانیماز خواهر عباس و حسین و حسنی.» به، به، به. یوز توتوب ابن زیاده دئدی: «ای خانه خراب، عقلیوی الدن آلیب پنجه‌ی تأثیر شراب.»